ئاللاھنىڭ ئەل قەھھار دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل قەھھار دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرىنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا ئالتە يەردە تىلغا ئېلىنغان. سۈرە ساد 65-ئايىتىدە، تەرجىمىسى: ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەككە كاپىرلىرىغا ئېيتقىنكى، مەن پەقەت بىر ئاگاھلاندۇرغۇچىمەن. غالىب بىر ئاللاھتىن باشقا ئىبادەتكە لايىق ھېچ ئىلاھ يوقتۇر. ئەل قەھھار، دۈشمەنلەرنىڭ ئومۇرتقىلىرىنى سۇندۇرۇپ مەغلۇپ قىلغۇچى ياكى ئۇلارنى يوقىتىۋېتىش ئارقىلىق ياكى خارلىققا دۇچار قىلىش ئارقىلىق مەغلۇپ قىلغۇچى دېگەن مەزمۇننى بىلدۈرىدۇ. بەلكى ئالەمدە قانداق بىر مەۋجۇدات بولسا، شۇ زاتنىڭ قۇدرەت قولىدا بويسۇندۇرۇلغان دېگەن مەزمۇننى بىلدۈرىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل قەھھار سۈپىتىدە پۈتۈن ئالەم ئۇ زاتنىڭ قۇدرەت قولىدا ئاجىز سانىلىدۇ. پۈتۈن ئالەم مەۋجۇداتنى تىرىلدۈرگەندىن كېيىن، ھەممە مەۋجۇدات ئاللاھنىڭ ھۆكمى بىلەن يوقالغاندا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خىتاب قىلىپ، بۈگۈنكى پادىشاھلىق كىمغا خاس؟ دېگەندە، بۇ سوئالغا جاۋاب بېرىدىغان ھېچقانداق بىر مەۋجۇدات قالمايدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يېگانە غالىب زاتقا خاستۇر، دەپ جاۋاب بېرىدۇ. بەندىلەر ئاللاھنىڭ ئەل قەھھار سۈپىتىنى بىلگەندىن كېيىن، ئۆزلىرىنى ئاجىز سانىشى كېرەك ۋە شۇنىڭ بىلەن بىرگە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل قەھھار سۈپىتىدىن ئىنسانلار ئۆزىگە قانداق بىر خۇلاسە چىقىرىشى كېرەك؟ ئىنسان ئۆزىنىڭ دۈشمىنىنى مەغلۇپ قىلىدىغان ھالەتتە بولۇشى كېرەك. ئۇنىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى شەيتاندۇر. ئۇنىڭ دۈشمەنلىرىدىن بىرسى ئۇنىڭ قەلبىدىكى ھاۋايى ھەۋىسى، يەنى نەپسى بولۇپ، ئەنە بۇ نەرسىنى مەغلۇپ قىلالىغان كىشى ئەل قەھھار سۈپىتىدىن ئۆزىگە ئۈلۈش ئاجرىتىپ ئالغان كىشى بولىدۇ. ئەگەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يولىدا قىلىۋاتقان ھەرىكەتلىرىدە ئالدىدا توسۇق بولغان ھەممە نەرسىلەرنى مەغلۇپ قىلالىسا، بۇ ئاللاھنىڭ ئەل قەھھار سۈپىتىدىن ئۆزىگە ئۈلۈش ئالالىغان بەندە ھېسابلىنىدۇ. ئىنسان ئاللاھنىڭ يولىدا خىزمەت قىلىدىغان بولسا، ئۇنىڭ ئالدىنى توسىدىغان توساقلار كۆپ بولىدۇ. بۇ توساقلارنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، تەرجىمىسى، ئېيتقىنكى، ئەگەر سىلەرنىڭ ئاتاڭلار، ئوغۇللىرىڭلار، قېرىنداشلىرىڭلار، خوتۇنلىرىڭلار، ئۇرۇق-تۇغقانلىرىڭلار ھەمدە ئۇلاردىن باشقىلار، تاپقان پۇل-ماللىرىڭلار، ئاقماي قېلىشىدىن قورققان تىجارىتىڭلار، ياخشى كۆرىدىغان ئۆيلىرىڭلار سىلەر ئۈچۈن ئاللاھتىن، ئاللاھنىڭ پەيغەمبىرىدىن ۋە ئاللاھنىڭ يولىدا جىھاد قىلىشتىنمۇ سۆيۈملۈك بولسا، يەنى شۇلار بىلەن بولۇپ كېتىپ، ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىگە ياردەم بەرمىسەڭلار، ئۇ ھالدا سىلەر تاكى ئاللاھنىڭ ئەمرى كەلگۈچە كۈتۈڭلار. ئاللا پاسىق قەۋمنى، يەنى ئاللاھنىڭ دىنىنىڭ چەك-چېگرىسىدىن چىقىپ كەتكۈچىلەرنى ھىدايەت قىلمايدۇ. سۈرە تەۋبە، 24-ئايەت. ئەنە، ئاللاھنىڭ يولىدا مېھنەت قىلىدىغان كىشىگە مانا بۇ توسۇقلار بولۇشى مۇمكىن. مانا بۇ ۋاقىتتا ئىمان سىنىلىدۇ. مانا بۇ ۋاقىتتا ئىنسان ئاللاھنىڭ ئەل قەھھار سۈپىتىنى تەسەۋۋۇرىغا سىڭدۈرۈپ، ئۆزىنىڭ ئاللاھنىڭ يولىدا قىلىۋاتقان ھەرىكەتلىرىگە توسقۇنلۇق قىلىۋاتقان نەرسىلەرنى مەغلۇپ قىلىش كېرەك. ئەنە، ئىنساننىڭ ئەڭ چوڭ دۈشمەنلىرىنىڭ ئارزۇسى ئۇنىڭ جىسمىنى ھالاك قىلىش بولىدۇ. ئەگەر ئاللاھنىڭ يولىدا ھەرىكەت قىلىۋاتقان كىشىنىڭ جېنى ئاللاھ يولىدا ھالاك بولسا، ئۇنىڭغا ھايات بېغىشلىنىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئەل ئىمران سۈرىسىنىڭ 169-ئايىتىدە، تەرجىمىسى، ئاللاھنىڭ يولىدا شېھىت بولغانلارنى ئۆلۈك دەپ گۇمان قىلمىغىن. بەلكى ئۇلار تىرىك بولۇپ، ئاللاھنىڭ دەرگاھىدىكى رىزىقتىن بەھرىمەن قىلىنىدۇ. يەنى جەننەتنىڭ نېمەتلىرىدىن ئەتىگەن ئاخشامدا مەڭگۈلۈك رىزىقلاندۇرۇپ تۇرىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا يەنە سۈرە يۈسۈف 39-ئايىتىدە، تەرجىمىسى، تۈرمىداش ئاغىنىلەر، تارقاق كۆپ مەبۇدلار ياخشىمۇ ياكى قۇدرەتلىك بىر ئاللاھ ياخشىمۇ؟ سۈرە ئەئراف 127-ئايىتىدە، تەرجىمىسى، فىرئەۋن قەۋمىنىڭ چوڭلىرى فىرئەۋنگە، مۇسا بىلەن ئۇنىڭ قەۋمىنى زېمىندا فىتنە-پاسات تۇغدۇرۇشقا، سېنى ۋە سېنىڭ ئىلاھلىرىڭنى تاشلاشقا قويۇۋېتەمسەن؟ دېدى. فىرئەۋن، ئۇلارنىڭ بالىلىرىنى ئۆلتۈرىمىز، ئاياللىرىنى بولسا خىزمەتكە سېلىشقا قالدۇرۇپ قويىمىز. بىز ئەلۋەتتە ئۇلارنىڭ ئۈستىدىن ھۆكۈمرانلىق قىلىمىز، دېدى. سۈرە دۇھا 9-ئايىتىدە، تەرجىمىسى، يېتىمنى خارلىما. ئەلھەمدۇلىللاھ. يۇقىرىدا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللاھنىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرى دەرسلىكلىرىدىن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل قەھھار دېگەن سۈپىتىنىڭ تەپسىرىنى ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللاھ. وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.